تیݙے ذہن دی سطح دے برابر ہے۔ کروں چا؟ اگر بالفرض تراویح ہن اٹھ تے عمر سئیں کیتن چا 20، حضرت عائشہ اتھائیں ہائی؟ کائے نائی۔ بی بی مدینے دے ٻاہر تاں نائی، بلکہ بی بی the گھر اوہو ہا، مسجد نبوی دے متصل حجرہ ہے۔ بی بی اتھائیں آرام فرما ہائی؟ ٻولو۔ تے تراویح جو سامݨے 20 رکعت تھیندی پئی ہے، بی بی صاحبہ کݙاہیں انکار کیتے کہ یار میں روایت نقل کیتی ہے اٹھ آلی، تراویح تاں اٹھ ہن، تساں 20 کیوں کھڑے پڑھدے ہو؟ سنت دے خلاف کم کیوں پئے کریندے ہو؟ بی بی صاحبہ کݙاہیں فرمائے؟ کݙاہیں توں کوئی عالم ݙسے؟ ٻولو یار۔ بلکہ توں توجہ کر، غور فرما۔ حضرت عائشہ رضی اللہ عنہا وݙی عالمہ ہئی، صحابہ دی استاد ہئی، لیکن سنت دے خلاف جیڑھے کم تھیوے ہا، بی بی قطعاً گوارا نہیں کریندی۔ حضرت بی بی the بھائی عبدالرحمن، ایندی اولاد نہیں تھیندی۔ عبدالرحمن دے گھر والے منت منی ہے، اللہ عبدالرحمن کوں بیٹا ݙے، اساں اوندا عقیقہ کریسوں، عقیقے دے اُتے اساں اٹھ ذبح کریسوں۔ کیا ناجائز ہے؟ اٹھ حلال نہیں؟ قربانی تھیندی نہیں؟ ٻولو یار، ہے نا؟ جیڑھے ویلے سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہا سݨیے جو میں عبدالرحمن دے گھر والے آہدن، اللہ عبدالرحمن نوں بیٹا ݙیوے، اساں اس دا عقیقہ کریسوں، عقیقے دے اندر اونٹ ذبح کریسوں۔ حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہا نے فرمایا، کوئی نہ، کوئی نہ، اے کم اساں نہیں کریندے۔ سیدہ کیا وجہ؟ سیدہ عائشہ صدیقہ نے فرمایا، میں پیغمبر نوں نہیں ݙٹھا، حضرت ابی نے کہیں بچے دا عقیقہ کیتا ہووے، عقیقے دے اندر اٹھ ذبح کیتا ہووے۔ حضرت ابی نے جیڑھے ویلے وی عقیقہ کیتے، پیغمبر نے ٻکرے ذبح کیتن، اساں ٻکرے ذبح کریسوں، سنت دی خلاف ورزی نہیں کریندے۔ نعرہ تکبیر۔ یہ نہ بیٹھی صوفیہ ختم ہے۔ المحققین مناظر اعظم حضرت مولانا منیر احمد صاحب منور، تساں حضرات قدر تے نہیں کریندے، پورے ملک دے علماء انہاں تے رجوع کریندے۔ اوئے کروڑ پکے آلے، غنیمت سمجھو انہاں دا وجود۔ اے قیمتی لوگ ہن، خدا گواہی نے۔ بہرحال میں جیڑھی ڳالھ عرض کھڑا کرنا، توجہ فرمائے۔ حضرت عمر نے حضرت ابی ابن کعب نوں حکم ݙتا، نبی دے مصلے تے آ تے 20 رکعت تراویح پڑھا۔ حضرت ابی ابن کعب 20 رکعت تراویح پئے پڑھیندن۔ حضرت عمر دا زمانہ تراویح 20 رکعت تھیندی رہی ہے۔ 10 سال خلافت دے اندر تراویح 20 رکعت تھیندی رہی ہے۔ حضرت عائشہ سݨدی وی رہی ہے تے ݙیہدی وی رہی ہے، ہک دن انکار نہیں کیتا۔ حضرت عثمان دی خلافت دا زمانہ، 12 سال تک تراویح 20 تھیندی رہی ہے۔ حضرت عائشہ ݙیہدی وی رہی ہے تے سݨدی وی رہی ہے، ہک دن وی انکار نہیں کیتا۔ حضرت علی دی خلافت دا زمانہ، 5.75 سال تک تراویح 20 رکعت تھیندی رہی ہے۔ حضرت عائشہ سݨدی وی رہی ہے تے ݙیہدی وی رہی ہے، ہک دن وی انکار نہیں کیتا۔ حضرت حسن دا زمانہ، تراویح 20 رکعت تھیندی رہی ہے۔ حضرت معاویہ دا زمانہ، تراویح 20 رکعت تھیندی رہی ہے۔ سیدہ عائشہ صدیقہ دی وفات تقریباً 58 ہجری دے اندر ونڄ کے ہوئی ہے۔ علماء نے لکھے، 40 سال دا عرصہ گزر ڳئے۔ سیدہ عائشہ صدیقہ 40 سال تک 20 رکعتاں ݙیہدی رہی ہے، ہک دفعہ وی بی بی نے انکار نہیں کیتا۔ اتھوں معلوم تھیندے، تراویح دیاں رکعتاں اٹھ نہیں، تراویح دیاں رکعتاں سنت 20 ہے۔